ویور، اے ٹرین آندی پئی، ٹرین کوں ݙیکھو، تہاکوں اڳاں دی سٹوری سݨینے، تہاکوں ولاگ سݨوینے اڳاں دا۔ اے ٹرین ہے ویور، ݙیہدے پئے وے نا۔ اکثر تہاکوں اساں ٹرین دی ویڈیو ݙکھیندے رہنے ہیں۔ اڄ دا ولاگ بڑا عجیب تے بڑا خوفناک تھیوݨ والا ہے ویور۔ ساݙے چینل نال جڑے رہو، تہاکوں ٹرین دی سٹوری سݨوینے اڄ دی۔ اے مال گاݙی ہے، ٹرین ݙیہدے پئے وے نا، اے بڑی سپیڈ تے ویندی پئی ہے۔ ویڈیو تے ایویں لڳدی پئی، لیکن سپیڈ ایندی ٻہوں زیادہ ہے۔ السلام علیکم ویور، کیا حال چال ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریسوں دوست احباب سب ٹھیک ٹھاک ہوسن، تندرست فٹ فاٹ ہوسن۔ اڄ دا بڑا بیڈ، بہت بیڈ نیوز نال ولاگ ہے۔ تساں ولاگ ݙیکھݨا ہے، ولاگ نال جڑے رہوݨا ہے اور ولاگ اڄ دا ضرور ݙیکھݨا ہے۔ اور جیڑھی تہاکوں ٹرین اساں تھوڑی دیر پہلے ݙکھی ہے، ٹرین گزردی ہوئی، ٹرین ݙٹھی ہے، لیکن اے نئی ٹرین کوئی ٻئی ہے، لیکن ہی شکل دی ٹرین ہے، یعنی کہ ایہا ہی ٹرین، ایہا سیمی ٹرین ہے، ایہا ٹریک ہے، ایہا ہی پٹڑی ہے۔ تے تہاکوں میں اس اچھا ویور، تساں ݙیکھ، تہاکوں میں ݙسیندا پیا میں ٹرین اے ہے تے بس اللہ معاف کرے، توبہ دی جا ہے، توبہ نعوذ باللہ۔ ساݙے گاؤں دے نال اڳاں کر کے ہک ساݙے نال چھوٹی جئی ٻئی آبادی ہے، اس آبادی دے وچ ہک حادثہ تھئے، ٹریکٹر یعنی کہ لین کوں کراس کریندا پئے۔ جیڑھی ریل گاݙی پٹڑی اکثر اساں ولاگاں دے وچ تہاکوں ݙکھیندے ہیں، ایں ٹرین دی پٹڑی کوں کراس کریندا پئے۔ تیز رفتار ہے، ٻہوں زیادہ تیز رفتار ہے، ٹرین آندی پئی ہے، ٹریکٹر کراس کریندا ہویا، ٹریکٹر نال ٹرین جو لڳی ہے نا، ٹرین نے ٹریکٹر کوں کٹ کے پرہاں مارا ہے۔ بس یعنی کہ اللہ معاف کرے، توبہ دی جا ہے، ٹریکٹر دے ٹوٹے نال ٹوٹے تھی ڳئے، ٹریکٹر اللہ معاف کرے کہ یعنی کہ علیحدہ علیحدہ کر کے رکھ ݙتے۔ اس ٹرین دی اتنی سپیڈ تیز ہے، اتنی سپیڈ تیز ہے کہ اللہ معاف کرے، ٻہوں زیادہ، یعنی کہ ہݨ ٹریکٹر the double ٹوٹے کر کے سائیڈ تے کر کے مارے سی۔ تہاکوں اساں ویڈیو ݙکھینے، ٹریکٹر دی ویڈیو ݙکھینے۔ ساݙے چینل نال جڑے رہو، پیار محبتاں کرو۔ اڄ دے ولاگ تے جتنے وی دوست احباب ساݙے چینل تے نویں ہن، سبسکرائب کرن، فالو کرن، شیئر کرن ساݙا چینل۔ اڄ دی ویڈیو بڑی ٻہوں ہی ٻہوں، یعنی کہ تہاکوں میں کیا آکھاں کہ تہاکوں ݙیکھو تساں حیران تھی ویسو ویڈیو کوں۔ جڑے رہو ساݙے چینل، تہاکوں ویڈیو ݙکھینے، ویڈیو توں بعد تہاکوں اساں ݙسینے کیا حادثہ تھیا، کیا مسئلہ پیش تھیا، کیا نہیں تھیا۔ لیکن تساں ویڈیو پوری ݙیکھݨی ہے، پوری واچ کریسو ویڈیو، تہاکوں تاں سمجھ لڳسی کیا حادثہ تھیا، کیا نہیں تھیا۔ اے تہاکوں اساں پہلے دی سٹوری سݨیندے پئے وچ تہاکوں ویڈیو، کیونکہ او ویڈیو بݨاوݨا اتھے ممنوع ہے، ویڈیو نہ بݨاوݨ ݙیندے پئے۔ لیکن اساں ویڈیو بݨائے ہیں، ولاگ بݨائے ہیں چھوٹا جیہا، لیکن او اساں وچ پیندے پئے، تساں ݙیکھو، ݙیکھ کے حیران تھیسو، سبسکرائب مارو چینل کوں۔ پاک ولیج لائف سلیم کھوکھے والا ویور، تہاکوں ویڈیو ݙکھینے، ویڈیو توں بعد جڑے رہو ساݙے چینل، تہاکوں ݙسینے کیا حادثہ تھیا، کیا نہیں تھیا، کیا مسئلہ ہے، جانی نقصان تھیا کہ نہ تھیا، لیکن جڑے رہو ساݙے چینل اور انشاءاللہ تعالیٰ تہاکوں ویڈیو توں مزہ آسی۔ اور ݙیکھو ساݙے گاؤں دے نال دا حادثہ ہے، تہاکوں ݙکھینے ویڈیو اور ول ساکوں ݙسائے کمنٹ کر کے پیارا جیہا کیا مسئلہ تھیا، کیا نہیں تھیا۔ اے ہے ویور ٹریکٹر ݙیہدے پئے وے نا، اللہ معاف کرے، توبہ دی جا ہے۔ ٹریکٹر ایں سائیڈ توں گزردا پیا ہے، کافی دور، یعنی کہ ݙیہدے پئے وے نا، او کٹ کے علیحدہ کر کے سائیڈ تے سٹ ݙتے ٹریکٹر کوں۔ اے ٹریکٹر the front حصہ ہے۔ تے اے ہے ویور ٹریکٹر دا بونٹ، بونٹ کوں کٹ کے اڳلے حصے کوں، جیڑھا اڳلا حصہ ہوندے نا ٹریکٹر دا اڳلا ویل، او کٹ کے سائیڈ تے سٹ ݙتے نے۔ اے ݙیکھو چھتری کتھاں پئی ہوندی، ٹریکٹر آپ کتھاں پئے۔ تے کٹ کے ٻہوں دور سٹ ݙتے نے۔ اے اڳلا فرنٹ جیڑھا حصہ ہوندے فرنٹ ٹریکٹر دا۔ بس اللہ معاف کرے ویور۔ اچھا ویور، ماشاءاللہ تساں ݙٹھے وے نا ٹرین دا حادثہ، لیکن اتھے ویڈیو بݨاوݨا ممنوع نہیں، ساکوں نن بݨاوݨ ݙیندے، لیکن اساں ویڈیو بݨا آئے ہیں۔ بس جی اللہ معاف کرے، توبہ دی جا ہے، ٹرین نے ٹریکٹر کوں کٹ کے سائیڈ تے کر ݙتے، یعنی کہ ٹرین رکی ہے، بڑا دور ونڄ کے رکی ہے۔ ٹریکٹر کوں کٹ کے لاؤ ہے رکݨا، یعنی کہ کوئی توبہ نعوذ باللہ استغفر اللہ کوئی چیز ہوندی ہے نا، او کوئی یعنی کہ جو چیز وی ہوسی اوندے تے ٹرین گزر کے دوبارہ وت میں ٹرین رکدی ہے۔ لیکن اساں لیٹ تھی ڳئے سے ونڄݨ تے، لیکن کوئی مسئلہ کائنی، اساں ولاگ بݨائے ہیں اپݨے ویوراں واسطے، اساں ویوراں کوں ولاگ ݙکھاوݨا ہے، ولاگ تہاکوں پا کے ݙتا ہے۔ لیکن ٹرین دا ݙٹھے وے نا، ہݨ ڳالھ مین اے ہے، اتھے کن پولیس آفیسر، ریلوے پولیس وی آ ڳئی ہے، بھئی پنجاب پولیس وی آ ڳئی ہے۔ تے اور اس توں بعد یعنی کہ ٻہوں عملہ کٹھا تھی ڳئے، عوام زیادہ آوݨ لڳ ڳئی، لیکن اساں ولاگ یعنی کہ چھوٹے چھوٹے شارٹ بݨائے، اساں ویڈیو دے وچ پاتے ہیں۔ لیکن ناراض نہیں تھیوݨا، ویڈیو ساݙے کول بݨی اس ٹائپ دی، جلدی جلدی نال اساں بݨائی لک چھپا کے۔ لیکن اوں توں بعد ڳالھ ہݨ مسئلہ اے ویندا پیا جانی نقصان، جانی نقصان اللہ پاروں خیر، کوئی ایسے قسم دا جانی نقصان نہیں تھیا۔ جیڑھا ٹریکٹر ڈرائیور ہے، ٹریکٹر ڈرائیور ٹریکٹر لہہ کے بھڄ ڳیا ہے، ٹریکٹر توں لہہ کے بھڄ چکا ہے۔ ٹرین نے اوکوں ٹریکٹر کوں کٹ کے پراں مارا ہے، ٹریکٹر ڈرائیور فرار تھی ڳئے موقع توں۔ بس جی اللہ معاف کرے، توبہ دی جا ہے، جانی نقصان کوئی وی کائنا تھیا، بچ بچا تھی ڳیا، اللہ پاک دی مہربانی ہے۔ تساں ساݙی ویڈیو پوری واچ کرݨی ہے اور تہاکوں تاں سمجھ لڳسی ساݙے ولاگ دی ویڈیو دے وچ کیا آئی تے کیا نہیں۔ اور اوں توں بعد ویور کوئی ایسا مسئلہ کائنا تھیا، کوئی ایسی ٹینشن کائنا تھئی ہے، بچ بچا تھی ڳئے، نقصان پورے تھی ویندے رہنے، لیکن جاناں کائنی بݨدیاں دوبارہ۔ لیکن اللہ دی مہربانی تھئی ہے کہ ڈرائیور لہہ کے بھڄ ڳیا، پر پہلے ٹرین نے ٹریکٹر کوں کٹ کے سائیڈ تے کر ݙتا۔ تساں ویڈیو ݙٹھی ہے، ویڈیو کوں تساں پیارا جیہا کمنٹ کرݨے، ساکوں کمنٹ کر کے ݙسݨا ہے۔ اللہ معاف کرے، واقعہ بہت زیادہ بہت برا تھیا۔ ساݙے یعنی کہ ساݙا جو گاؤں ہے نا، ساݙے گاؤں دے نال ہک نال چھوٹا ٻیا گاؤں ہے، اتھاں اے حادثہ تھیا۔ بس اللہ معاف کرے، توبہ دی جائے، لیکن ساکوں خبر ملی ہے، تھوڑی لیٹ ملی ہے، اساں پہنچ تے ڳئے ہاسے، تھوڑا لیٹ پہنچے ہاسے، لیکن بس اللہ معاف کرے، ولاگ اڄ دا بہت ہی عجیب طرح دا تھیوݨ والا ہے۔ ساکوں تساں محبتاں ݙتیاں کرو، پیار محبتاں سپورٹ کیتی کرو ساݙے نال، تہاݙی سپورٹ نال اساں انشاءاللہ تہاکوں عجیب عجیب ولاگ، پیارے پیارے اور سرائیکی کلچر دی خوبصورتی ݙکھیندے رہسوں۔ بس اللہ معاف کرے، اے تے ویسے واقعہ تھئے تاں اساں ولاگ بݨا کے ایندا ݙکھائے۔ تے باقی ساکوں اڄ دے ولاگ نال ݙیو اجازت، پیارا جیہا کمنٹ کر چھوڑے اور ساݙی حوصلہ افزائی کرے اور ویڈیو پوری واچ کیتی کرو، لائک سبسکرائب کر چھوڑے، شیئر کر چھوڑے۔ نیکسٹ انشاءاللہ پاک ولیج لائف سرائیکی ولاگ دوبارہ گھن کے حاضر تھیسوں تہاݙے نال۔ سلیم کھوکھے والے کوں ݙیو اجازت اور اللہ حافظ ویور۔